السلام عليڪم، منهنجو نالو مرشد، توهان ڏسي رهيا fun with Murshid YouTube channel. So صبح بخير، صبح آهي، ڏسي سگهو ٿا ڪيئن موسم لڳي پئي آهي. صاحب مون سان ٻاهر نڪري آيو آهي، صبح صبح سان مون سان کيڏيو آهي گيري۔ سو هي ٿورو پيشاب ڪندو، پوٽي ڪندو۔ سو هاڻي مان ويندم دڪان تي صبح سان۔ سو اڄ ٻيو ڏينهن آهي ڊيلي ولاگنگ جو، ۽ گهر تي انشاء الله ڪم هلي رهيو آهي، ۽ مان توهان کي سندا ماروٽ سوٽ واٽ ڏيکاريان جيڪا صبح اسڪول لاء تياري ڪري رهيا آهن۔ سلام ڪيو، سلام ڪيو، سلام ڪيو، سلام سلام۔ ها صحيح آ۔ هي ڏسو سائين، هي هڪڙو شهر ۾ هيٽر پاڻي ۾ هڻندا آهن، هي اسان جو اوريجنل الله سائين جو لڳل آ نلڪو۔ سو معنی پاڻي الله سائين جو آ، پر هي سائين وينجي ۽ سندي پاڻ کي گرم ڪري رهيا آهن۔ سائين وينجي آيا هو ها ني؟ تو مان به هٿ سيڪيان، پوء انشاء الله وري دڪان تي سڀاڻي پوء ملون ٿا، معنيٰ بعد ۾۔ اسان هي هٿ سيڪي رهيا هئاسين، پر اسان کي الله سائين ههڙي شڪل ڏيکاري ڇڏي صبح صبح سان۔ هاڻ ڪير ڪندو اسان جو؟ چا لکو طبيعت ٺيڪ آ؟ ٻڌ، چا لکو طبيعت ٺيڪ آ؟ طبيعت خراب آ يار۔ ڇو؟ مائي نه آهي ته شهر ۾ وئي آ هلي مائٽن ڏي۔ پوء ڇو موڪليو ٿيس؟ ادا اسان جي چاچي وئي آ مائٽن ڏي۔ مان چيومانس سياري ۾ نه موڪليس، هي سياري ۾ مزي ڏئي چاچي وئي آ مائٽ ڏي اسان جي، معنيٰ هن جي زال۔ هيء سائين انهن جي اسان جي چاچن جي واڙي آ ننڍڙي، اها مان توهان کي ڪنهن مهل ڏيکاريندم، ڪنهن ولاگ ۾ هن کي ايڊ ڪندم۔ سو هن مهل هلي رهيو آهيان دڪان تي، بعد ۾ ملون ٿا۔ اسان کي خبر پئي ته اڄ اسان جي اسڪول ۾ جيڪو آ اسان جي جنهن ۾ پڙهيو آهيان مان نرسري ٽو پنجون ڪلاس، ان ۾ اڄ آ ايڪتا جو ڏينهن۔ سو ان جي ڪري وري ٻارن کي ڪجهه ٻارن کي موڪل ڏنو اٿئون، ڪجهه پارٽيسپيٽ ورتا هيو ڪيو هيو، ۽ جيڪي ڪلاس هلن پيا سو ڪلاس آف آهن، ۽ اڄ ايڪتا جو ڏينهن ملهائيندا۔ ان جي ڪري مان وري چيم ته دڪان آف ٿا رکون، جمعي جو ڏينهن به آهي ۽ نماز تي به نماز به پڙهبي۔ سو ان ڪري آئون هلي آيم۔ سو هاڻي گهر ٿو هلان، هڪ ٻه سيريز ڏسندم، پوء ٿورو ڏيکاريندم توهان کي ڪم جيڪو هلي رهيو آهي، پوء نماز تي ملنداسين۔ سائين خير سان هن کي ڪلهه پلستر ٿيو، اڄ الستر ٿي رهيو آهي۔ ڇا ٿو چئين؟ وري وري چئو۔ ڪجهه نه ٿو چوان، چوان ٿو روز نوان وڊيا ٿو اسان جا رکي، نوان نوان ماڻهو ڏسندا۔ ها ان کي سو ڪم هلي رهيو آهي، بعد ۾ تان ها۔ ۽ خير سان گهر تي ڪم هلي رهيو آهي، ۽ اڄوڪو آهي ٻئي ڏينهن جو ڊيلي لائف ولاگنگ۔ سو هن مهل ڀائوء جي گاڏي خراب ٿي وئي آهي، ان کي ڌڪو ڏئي پرين چوڪ تائين وٺي وينداسي ۽ سبزي وٺي اينداسي۔ سبزي کٽل آهي گهر جي، سو سبزي وٺي اينداسي۔ ۽ هي ٿوڪو اسان جو رولو ٻار ڏسي سگهو ٿا۔ ڇا ٿو چئين، بصر گهڻي ڪلو آ؟ 170 روپيا۔ ها ايڏو مهانگو بصر ڪيو اٿئون، هي حالت آهي پاڻ ڪيو اٿئون انهن انهن۔ بک ڪيئن ٿو هلائي؟ هاڻي مون تي ڦريو ته بک ڪيئن ٿو هلائين۔ سو مان وٽ سبزي وٺڻ آيا آهيون۔ هيش ٽيگ ڏهين يارهين پين ٽيهين ۾ ٿا هلايو توهان ڀلا ڇو؟ نه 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 ڪڏهن به نه۔ سو هتان سبزي وٺون پوء گهر ٿا پڄون۔ هي اسان کي ڳجهيو ٿو پئي سائين ڪاڏي وڃون۔ اسان سائين سبزي وٺي آياسي، سبزي گهر وارن کي ڏني سي۔ هاڻي ويندم مان ماسيء ڏي، اوڏانهن ٿيا آهن مٺا چانور جيڪي مون کي وڻندا آهن ڳڙ وارا، ۽ هڪڙي پياري ماڻهوء سان مان ملائڻ ٿو چاهيان۔ ها ماما ڇا ٿي چوين؟ آڊينس کي ڇا ٿي چوڻ چاهين؟ هيڏي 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 منهنجو مامو، هن ۾ ڳالهاء، ڇا ٿي چوڻ چاهين؟ اهو نه ڪر ري، ڇا ٿي چوين؟ چوين ڳالهائين۔ خير سان سائين اسان اچي وياسين ماسيء وٽ مٺو کائڻ۔ هي منهنجو ماسات پيارو جيڪو ٻه ٽن ولاگن ۾ ڏٺو هوندو، ۽ هي مٺو کائون ٿا پوء ملون ٿا۔ سائين هي نشاني ٿي ٿئي پئي، ۽ هي ڇا ٿي ٿئي؟ ڊزائن ٿي ٺهي اسان جي۔ پٽا ٿا نڪرن، هي پٽا نڪرندا۔ هي اسان جو مستري صاحب بولي ٿو انجنيئر ڀائو زاهد اسان جو سوٽ، هن کي ته سڃاڻيندا هوندو، ڪجهه گهڻن ئي بلاگن ۾ اچي رهيو آهي۔ ۽ هاڻي ته گهڻن ئي ولاگن ۾ هوندو. سو پوء ملون ٿا جمعي ڏينهن آ انشاء الله هلون ٿا نماز تي. نماز تي هلو ٿا. جي اڄ دل چيو ته اسين ٿورو ٻاراڻو مزو وٺي ڏسون سو سندي سائيڪل تي گهمي رهيا آهيون. السلام عليڪم بابا. سو گهمون ڦرون مزو وٺي رهيا آهيون زندگي جو. وٽ پڄي وئي سائيڪل ۽ هي لاسٽ لڪ هيس ماشاءالله ڊزائن جو. الله اڪبر. جيئن ته اسان نماز پڙهي آياسي خير سان ۽ ٽوپي به انهي ڪري لڳائي آ. ها ها ماما موٽر بند ڪيو. سو نماز پڙهي آياسي ۽ تان سوچيندا هوندو نماز جي وڊيو نه ڪئي اوڏي مسجد تي ڇو ته موبائل لو ٿي ويو هتي چارجنگ هڻي ويو هيم هاڻي چارج ٿي ويو آ ته آئي وڊيو موٽر بند ڪيو. موٽر انهي ڪري ٿو چوان ڇو ته پڦڙ سندي گاڏي ڌوئي رهيو هيو اسان جي موٽر تي. ڏسو ته هي جذباتي هميشه ڪاوڙ ۾ ۽ اسان جو ڀائو ڪم ڪندو ئي رهيو. ڇا بابا ڪيراني. تنگ نه ڪبو آ ني پيء کي پٽ. ڪسي ڪا رشتہ نيا دل ڇو رها هي کيچي مجهي ڪوئي سائين هي اسان جو پڦاٽ جيڪو گاني ڳائي رهيو آهي ۽ مصالحو گهري رهيو آهي ڇو ته هن تي نيرو لڳي ويو آهي ۽ هن مٿو مصالحو لڳندو ائين استر ٿيندو. استر ٿيندو سڀاڻي واري پلستر ٿيندو. سڀاڻي پلستر ٿيندو. صحيح پيا چئو. ٻڌو هن ۾ مان سوچيو آهي ته ڪڪڙيون پاليان ڇا ٿا سمجهو هن ننڍڙيء ۾ ڇا ٿا سمجهو صحيح ٿا سمجهو. اهو جيڪو فارمولو آهي نه الله ڪري ڪامياب وڃي باقي هتي جيڪو آهي مرڻ جو گهڻو انديشو آهي. نه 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 نه. جيتوڻيڪ ڏٺو وڃي ته مٿئون ڇت ڪونهي ڪا. ها. سياري ۾ هي مرنديون جيڪڏهن ڇت ٿا ڏيون ته وري هتي پاڻ کي دري رکڻ کپي جو دري رکندا آهيون ته ڏکڻ جي هوا جيڪا هن کي ايندي وري هوڏانهن مين هول ڇڏڻو پوندو جيڪا ڪراسنگ ڪندي هوا. صحيح. ان سان پاڻ اهو جيڪا هتي مرغي ڌارينداسين ان کي آڪسيجن سٺي ملندي. مذاق ڪئي مائي مذاق ڪئي مائي منهنجي مذاق مذاق ئي سمجهه. ها جيڪڏهن آنند فرمائڻ ٿا چاهيو ته هتي زبردست ڪرناتون بناتون هڻي ۽ پاڻ فراسيون وڇائي سمهي پئو ٿا هتي اهو آنند سٺو لڳندو توهان جو. صحيح نه ٿا سمهڻ چاهيو ۽ هي سائين اسان جي گيلري آ او هن هوا جي لاء هيء جيئن دري آ ۽ ٻي هن ڪمري جي دري آ انهي ڪري هيء گيلري ڇڏي سي ته جيئن اندر هوا هلي شايد اسان جي گهر تي وينٽيليشن جو ڀلڙو ڪم ٿيل آ ۽ هي اسان جا مستري آهن مزور به هي ئي آهن پنهنجا ئي آهن ان ۾ بچت ٿي پئي آ نه ته هتي ٻيا مزور يا ٻيا مستري هجن ها ته چڱو ڀلو اسان جو خرچ ٿي وڃي ها ائين ڀا. صحيح ٿا چئو ڀائو. صحيح ٿا چئو جي مستري لڳائي رهيو آهي ماشاءالله استر ٿيندو سڀاڻي انشاءالله پلستر ٿيندو. سائين هي اسان جو مستري آ جيڪو اسان جو ان جا هاڻي ٽريڪٽر ٺاهيندو آ سائين انٽروڊڪشن ڪرايو سندو پنهنجو. اهو هر ڀر هلائي ٿن صاحب. نه هلي هلي رهيو آ هلي رهيو آ. مان سائين شير محمد ٻرڙو. ها. ٺيڪ آ نه اسان جي ورڪشاپ آ ڀيڊائي چونڪ ڄاڻي ٻرڙا تي. اسان تسلي بخش ڪم ڪندا آهيون ڀلو ڪم ڪندا آهيون ٽريڪٽرن جو به ڪو انجڻ جو. ها سائين ماشاءالله جهڙو ڪم ڪار هجي جهڙو پاڻ آ تهڙا ٽريڪٽر ٺاهيندو آ سمجهي ڇڏيو اصل يار آ. جنهن سان ڀوڳ ٺڳا ڪندا آهيون ۽ ماشاءالله ڀلو مستري آ ٽريڪٽرن جو سو اسان جي ڏياني ٻوڙا جو ڀلڙو ٽريڪٽرن جو مستري آ جتي اسان جي ڏياني ٻوڙا ۾ هن جو ورڪشاپ آهي ٽريڪٽرن جو سو مان چيو انٽروڊڪشن ڪرائي ڇڏيون ڀاء جو ڪڏهن به ڪم اچي ٿو سگهي. هي ننڍڙو مستري آ اسان جو جيڪو ٽريڪٽرن جو به مستري آ لائيٽ جو به مستري آ معنيٰ ايوري ٿنگ ايوري ٿنگ ايوري ويئر ها نه ملون يار اسان سان ملون سائين سلام ڪيو سلام ڪيو وعليڪم السلام. هي آڊينس آ جيڪا توهان کي ڏسي ٿي اسان يوٽيوب تي. ماشاءالله. صحيح آ نه هي اسان جو سائين مامي جو پٽ آ ماروٽ آ. هي هر شيء ٺاهي ويندو آ ايوري ٿنگ ايوري ويئر ها نه فيضا هي هر شيء فائنلي سائين هي آخري ڪم ٿي رهيو آهي ڪچن تي ۽ هي آخري بس هتي استر ٿيڻ وارو آ سو هي ولاگ پسند آيو ته لائڪ ڪجو شيئر ڪجو ۽ ٽاٽا باء باء خدا حافظ.